زنو چیکار کنه؟ باش خودت برو علی آقا بذاری وایسه چون ما اون دستنهای کسی نیست. نه برشست بیسته برچست بشو که نمیخوای بخوری نباشه که باید بخوری. بله بیا بالا بستنی هم بده آبه عنابه به بفهم هم بده بستنی ایزا ایرانه است بفهم این داخل آمنه هم بده بستنی من باشید نه جمعه کنید از باش کنید شوید آقای بستنی بودن بله بیا بالا بستنی آبنا را میده بامیه من آبنا را میده بامیه بستنی من بله بیا باری اناره پرتقاله همیشه بفن الان بریم باید بگیرین نهار رو هم چپ اینجا یه جوار بزنید تا ساعت 4 تیم Thank you.
نه سلعلا ما چطور چند بسته ای؟ İnşiyat bu. Şimdi bakın inşiyat sıkıyor. Evet lan. Evet hayal. Salam. چیه اینا؟ عنابه؟ لا ده نفس الشيء نفس الشركة نفس الشركة بس ما يقدر اینا برای تسته؟ چند دونه اینا؟ پیراشکی هن؟ اینا پیراشکی هن؟